بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. ہن بلا تاخیر میں تواڈے سامنے دعوت خطاب دینا ہے مبلغ اسلام خطیب اسلام مقرر ذیشان حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب. خطاب فرما دے رہے ہیں حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب. الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجزاهم بما صبروا جنة وحريرا. اللہ تعالی دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات. اج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مسجد انتظامیہ جماعتی نماسی فضیلت الشیخ مولانا محمد عابد ربانی صاحب حفظہ اللہ تعالی انتہائی قابل احترام الحاج حاجی محمد عباس صاحب محترم حاجی محمد خالد صاحب انتظامیہ جماعتی نماسی معاونین جن جن بھائیوں نے جو جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آمین. پھر کہہ دیں انتہائی قابل احترام محترم جناب حاجی محمد رمضان صاحب حافظہ اللہ تعالی صدر مرکز بیت المامور ماشاءاللہ تشریف فرما نے سڑے انتہائی قابل احترام محترم بھائی ظہور بابر صاحب اور دیگر مہمانان گرامی اللہ پاک آج دی سبنا دی حاضری قبول فرما کے اس پروگرام نو سڑے سارے واسطے نجات دا ذریعہ بنائے. خطیب پاکستان ترجمان مسلک اہل حدیث وکیل صحابہ و اہل بیت مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان قرآن و سنت دی بہترین کستوری حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری حافظ اللہ تعالی سٹیج تے تشریف فرمان تے انشاءاللہ زیادہ دیر انتظار نہیں کرنگے. بس میری منٹاں والی گفتگو دے بعد
حضرت حافظ صاحب دا شاندار بیان ہون والا ہے انشاءاللہ، تے بڑی ہمت ہے تسا ماشاءاللہ کافی دیر دے تشریف فرماؤ، 9:18 تے میں مسجد اندر آیا سی تے تسی میرے نال پہلے دے بیٹھے ہو تے 1:00 ہے، اے صبر ہی ہے ماشاءاللہ تہاڈا تے میرا، اللہ پاک قبول فرمائے۔ تے ہن استاد محترم شیخ حضرت حافظ صاحب نو بہت ہی دیر صبر نہیں کرنا پینا، بس انشاءاللہ بیان شروع ہونے والا ہے۔ شاعر اسلام مولانا عبد الوہاب صدیقی صاحب، سجے بھی علماء کبے بھی علماء، اللہ پاک علماء طلباء سبنا دی حاضری قبول فرمائے۔ تھوڑی توجہ ہے تو ماشاءاللہ صبر نہ بہو گے ساری رات انشاءاللہ، بس میں بیان کر کے چلا، ادھر میری طرف ویکھیا جی۔ صحیح البخاری اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے، جس بندے نو دکھ آئے، پریشانی آئے، تکلیف آئے، کوئی ازمائش آئے نا، او بندہ صبر کرے، حوصلہ کرے، جنوں اللہ پاک صبر دی توفیق دے دیندا ہے۔ جویں اج مینوں تہانوں ساریاں نوں خدا دی قسم نبی پاک فرماندے نے، جنوں رب صبر دی توفیق دے دےوے او بندہ انج سمجھے جویں اللہ پاک نے دنیا آخرت دیاں ساریاں نعمتاں بھلائیاں اوندی چولی اندر پا دتیاں۔ اللہ کرے رب العالمین ایک ایک منٹ بہنا قبول فرمائے۔ اگوڑے چھڑ دیو، ذرا ہوشیار ہو کے جا کے بو ادھر میری طرف ویکھو، ایک وری سجی بان چکے کہو خضرا سبحان اللہ۔ حضرات میں گزارش کر رہے ہیں، دن بدل دے رہن دے نے، کدی ماڑے کدی چنگے، کبھی خوشی کبھی غم، وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، دنہ نو بدلن والا کون ہے؟ وَإِنْ يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، دکھ پریشانی مصیبت آئے ساڑے دکھا نو دور کرن والا کون ہے؟ مجبور لاچار بے بسی دے اندر مدد کرن والا کون ہے؟ ہولی ہولی بول دیو، بان چکے جواب دیو کون ہے؟ اللہ رب رحمان۔ حسرات خوشی دے اندر مومن دا کی کردار ہونا چاہیے دا ہے، اے اگلی بری بیان ہوئے گا۔ ازمائش پریشانی دکھ ٹینشن دے اندر حوصلہ اور صبر کرنا چاہیے دا، کی کرنا چاہیے دا ہے؟ صبر کرنا چاہیے دا ہے، تے جڑا بندہ حوصلہ اور صبر کرے ملے گا کی؟ حضرات بس اے انشاءاللہ میں چند منٹاں دے اندر گزارشات کر کے اجازت چاہواں گا۔ سوال پیدا ہوندا ہے کہ دکھ آئے، پریشانی آئے، بیماری آئے، ٹینشن آئے، اسی حوصلہ اور صبر کریے ملے گا کی؟ اے فرمانے خداوندی نوٹ فرمانا، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال نے محبوب دے سینے تے قرآن نازل کر دیتا ہے، اللہ فرماندے نے وجزاہم بما صبروا جنتا وحریرا۔ دنیا دے اندر دکھ مصیبت ازمائش اندر جڑا صبر کرے، اللہ پاک فرماندے نے بدلے اندر جنت بھی۔ حضرات جنت اندر ریشمی حلے اور لباس بھی۔ اے 29واں پارا قرآن دا پہلا مقام، ہن قرآن پاک دا دوسرا پارا تے دوجا مقام۔ فرمایا یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ خطیب پاکستان مولانا محمد الیاس مدنی صاحب ہی بیٹھے، اللہ پاک میری نظر ہن پئی ہے بیٹھے دے، بابا دیر دے نے، تے اللہ پاک انہاں دی حاضری بھی قبول فرمائے، تے اور بھی علماء آ رہے ہیں انشاءاللہ، تے تسی جا کے بہو خضرہ محبت نال ایک بری سجا بازو کھڑا کر کے بان چک کے ذرا کہو سبحان اللہ۔ تے جڑے تقریر سنن آئے نے او تے کہو سبحان اللہ، جڑے میرے کول دم کران آئے نے نا او جان لگیا دم کرا لیا جے، کدھر رہ نہ جاؤ۔ باہر پرا انج بیٹھے ہیں جویں بندہ دم نہیں کران آیا ہوندا، اے ہن دم دا ٹائم نہیں، اے تقریر دا ٹائم ہے، ذرا پھر بان چک کے ایک بری کہو سبحان اللہ۔ جدو تسی چنگی طرح جاگ پے تے میں میک دی وی جان چھڑ داں گا، تہاڈی وی جان چھڑ داں گا۔ اچھا جڑے چاہندے نے میں چھتی جان چھڈا، پھر کہو سبحان اللہ۔
माशाल्लाह माशाल्लाह। इधर मेरी तरफ देखिया जे सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा। फिर कह दियो सल्लल्लाहु आदम नबी नाम बड़ा प्यारा, नूह अलैहि सलाम नाम बड़ा प्यारा, सईदना यूसुफ अलैहि सलाम नाम बड़ा प्यारा, सईदना मूसा नाम बड़ा प्यारा, अबू बकर सिद्दीक नाम बड़ा प्यारा, उमर बिन खत्ताब नाम बड़ा प्यारा, उस्मान रजी अल्लाह ताला नो नाम बड़ा प्यारा, सईदना अली शुल मुर्तजा नाम बड़ा प्यारा। हजरात मेरी तरफ वेखे आजे अलामा एहसान इलाही जहीर शहीद रहमतुल्लाह अलैह नाम बड़ा प्यारा, अल्लामा हबीबुर रहमान यजदानी शहीद रहमतुल्लाह अलैह नाम बड़ा प्यारा, हाफिज मोहम्मद अब्दुल्ला शेखुपुरी नाम बड़ा प्यारा, मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी नाम ये भी बड़ा प्यारा, कायदे मिल्लत सलफिया अल्लामा प्रोफेसर साजिद मीर अमीर मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान नाम ये भी बड़ा प्यारा, अल्लामा डॉक्टर हाफिज अब्दुल करीम नाज़िम आला मरकजी पाकिस्तान नाम ये भी बड़ा प्यारा, हाजी मोहम्मद अब्बास ये भी नाम बड़ा प्यारा, हाजी मोहम्मद खालिद नाम ये भी बड़ा प्यारा, हाजी मोहम्मद रमजान नाम ये भी बड़ा प्यारा, हाफिज मोहम्मद यूसुफ बसरूरी नाम ये भी बड़ा प्यारा। लेकिन खुदा दी कसम जड़ी गल मैं समझाना चाहना, सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा, सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा, अल्लाह दी बात समाने विच है चर्चा आम मुहम्मद दा, सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा, सल्लल्लाहु अलैहि वसल्लम सरमाल दी उसनु लोड़ नहीं, सरमाल दी उसनु लोड़ नहीं, किसे शै दी ओथ थोड़ नहीं, सरमाल ते शाइयां भुल पैंदा, सरमाल ते शाइयां भुल पैंदा, जो बनता गुलाम मुहम्मद दा, सब नाम मैं अगे क्या ना तुसी दम कराने आयो, सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा, सल्लल्लाहु अलैहि वसल्लम। जेड़ा बंदा नबी पाक कोल आ जांदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम संग दिल भी कोल जे आ जांदे, संग दिल भी कोल जे आ जांदे, मुख तक लैंदे दिल दे बंदे, मुख तक लैंदे दिल दे बंदे, मुशरक भी राती लुक लुक के, काफर भी राती लुक लुक के, दुश्मन भी राती लुक लुक के, आ सुनन कुरान मुहम्मद दा, चौके शाने मुस्तफा, मेरी खैर तुसा सारे जिंदाबाद, सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा, अल्लाह दी बात समाने विच है चर्चा आम मुहम्मद दा। अच्छा एक गल तो मैं तुम्हें पूछना भूल गया, तुम्हें समझ भी आ रही कि नहीं? जे आ रही है तो ठीक है, नहीं आ रही तो कुछ स्टेशन बदल लेने। अच्छा हुण दस्या जे अल्लाह बरगा समाने मां बतावा कौन सखी होवे, अल्लाह वरगा
آسمانے ماں بتاوا کونا سخی ہووے جڑے تے مانگتا نبی ہووے جڑے تے مانگتا علی ہووے آپ صاحب کو لکھو سٹیشن ہے میرے کل کئی سٹیشن نے میں بدلتا رہنا چلو چیک کرے آجے جتے سمجھ آئے تو شبہ اللہ کے آجے آجے نہیں سمجھ آئی تے اور سن لو ایدھر میری طرف ایکھے آجے دیا دے وے اللہ جی مرجی پوت دے وے اللہ جی مرجی کینو کچھ بھی نہ دے وے اللہ جی مرجی ہے سارا ماچے اللہ چا کمال اللہ جی سوا کوئی نہیں سے دکھ دے وے جونا ٹال اللہ جی سوا کوئی نہیں سے دکھ دے وے جونا ٹال سمجھا رہے نہیں آ رہی چلو ایک اور گال سنو ایدھر میری طرف ایک اور بائیون ٹیمز اور حضر کی ہے جب تُسی پہلے بھی نہیں بولنا باج نہیں بولنا تے انجی چلن دے نیا پا اُرے بھائی تُسی انجی راضی ہوتے چلو انجی تجربہ کر لیں نیا اُرے بائیون ٹیمز کیونکہ میں تو انو جگانا ہے جویں جاگنا ہے انٹی بیٹک دے اجے تے میں توڑی شوگر چیک کر رہے ہیں بلیڈ پریشر چیک کر ٹیسٹ ہو رہے ہیں لیبارٹری تے پھر انٹی بیٹک دے باج میں دے نہیں انشاءاللہ اے کھیا جے پھر انشاءاللہ پر پر نیرو بیان دے ٹیکے باج لگن گے اجے توڑے ٹیسٹ ہو رہے ہیں ادھر میری طرف ایک ہو اُرے بھائی ہوں ٹیمز والے سر کی یہ چاہ اُڑتی کر گئے کام تو اللہ چی مرضی یہ چاہ جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسے جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسے قدر کرے اللہ جن خالی موڑے سے قدر کرے اللہ جی عرصی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ چھم چھم رو پڑ اللہ کے آتی تو گروچہ جھڑتی نہ جائیو سچے کھپے تو رے بن جا نمازی رے بن جا نمازی فرضت نفلی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ تڑکے تڑکے بزو کر دیا جا تو مسلے پا کر گا یقین کچھ کلے اللہ پا ہے حاج طریقہ ہے حاج طریقہ پاک محمد عربی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مر گل قرآن و دیس دی خدا دی قسم میں یہ تھی نا کنڈا بیان کر سکتا آفا صاحب جان دے نے تے ایک ہونا میں حاجی عباس صاحب دی فرمیش ایک جملہ پڑھا گا جے تو انو سمجھ آئی سبحان اللہ کیا جے نیتے اتارے مارے میں پورا کنڈا لا دینا جے مسجد اندر پہ کے ایمانداری نال جے سمجھ آئے سبحان اللہ کہنا ہے نیتے پھر تارے مارے انشاءاللہ چل لے گے ادھر میری طرف ایک ہے جے میں صرف ایک جملہ پڑھا گا جے سبحان اللہ تو ساں کہی تے پھر ایتھے دس منٹ اور جے تو سی نا سبحان اللہ کہی تے پھر میں باپسی ہوتے ہی آ جاؤں گا انشاءاللہ اندازہ تو انو ہو گیا ہے کہ بولیاں مولویاں دو چارہ ہندیاں پنڈ پنڈ جانا ہوں دے ہر علاقے دی ورائٹی موجود ہے انشاءاللہ ادھر میری طرف ایک ہے ہاں ایک جملہ سنو جی تو انو سمجھ آ جائے سبحان اللہ کیا جی پھر ایتھے ہی میں رکھاں گا ایدھر دیکھنا ماں حلیمہ نبی پاک انو چوم کے سینے لاکے پتا کیا اندھی ہے آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا سان جا سونا جھولا میں جھولے نیا ماں حلیمہ فرما رہی ہیں میٹے ہاتھ دے سیتے سونا پا تجھو لے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی تردے نے ماں حلیمہ بندیے تے فرما رہی ہے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال بینیاں لا
لو جی ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ہی آ گئے اے ماشاءاللہ ماں شکرے جائے اے میرا بھتیجا ہے ماشاءاللہ لو جی چاچے دی تقریر دوران بھتیجا بھی آ گیا اللہ پاک خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب دی عمر اندر برکت عطا فرمائے آمین کو پھر کہہ دو آمین کو آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا تو سو جا سونا جھولا میں جھولنیا گھر وچ حلیمہ وڑ وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں لوگو سکیاں لوگو پھر دی دس دی کیا مینو اے ہسیندا اے مینو اے ہسیندا اے اینو میں ہسینی ہاں تو سو جا سونا جھولا میں جھولنی ہے تسا ماشاء اللہ جاگ پہ ہو ادھر توجہ میری طرف رکھے آ جائے حضرات میری طرف ویکھے آ جائے قرآن دوا جزا ہم بما صبروا جنت و حریرا دنیا دی زندگی اندر دکھ پریشانی اندر حوصلہ کرن والا بندہ صبر کرنے والا بندہ امام کائنات فرماندے نے جڑا دنیا دے اندر جنوں صبر دی توفیق مل جائے سمجھو دنیا آخرت دیاں نعمتاں مل گئیاں قرآن آندا جنت بھی ملے گی جنت اندر ریشمی حلے بھی ملن گے صحیح البخاری دی حدیث سنو حضرات میں گل ختم کراں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر تشریف فرما اسامہ بن زید آئے رضی اللہ تعالیٰ نو اسامہ نبی پاک دے کول آیا آ کے آندا سونےو تواڈی بیٹی نے بھیجے آئے بیٹیاں والے ہو تیاں والے ہو سنیا جے گل غور نال امام کائنات دی بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا سیدہ زینب دا اکلوتا دودھ پین والا بیٹا چھوٹا جیا بچہ بیمار آخری ساماتی ہچکیاں لے رہے آئے امام کائنات دی بیٹی نے اسامہ بن زید نو بھیجیا رضی اللہ تعالیٰ نو اسامہ جا میرے ابو نو بلا کے لیا اللہ جانے میرے بیٹے نال کی بن رہا میرے بیٹے نو کی ہو رہا ہے اسامہ جلدی جلدی میرے پاک پیغمبر دے کول گیا اندر سونے ہو تواڈی بیٹی بلا رہی زینب بلا رہی ہے تواڈا نواسا بیمار ہے آؤ بیٹی دی گل سن لو میرے پاک پیغمبر نے کی فرمایا صحیح بخاری آقا فرماندے نے اسامہ جا میرا پیغام دے دے اے بیٹی زینب پتر دی پریشانی تے صبر کر پتر دے دکھاں تے صبر کر اللہ پاک کولو ثواب دی امید رکھ پتر دے دکھاں تے صبر کر حوصلہ کر رب ذوالجلال کولو ثواب دی امید رکھ اے پیغام دتا اے سنیہا دتا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو جلدی نال واپسی آ کے آندے نے زینب پھر ابو جی فرما رہے نے پتر دے دکھاں تے صبر کر اللہ پاک کولو ثواب دی امید رکھ سیدہ زینب اپنے بیٹے نو پکڑے ہویا آخر ماں ہے ماں کولو پتر دے دکھ برداشت نہیں ہوئے پھر دوجی مرتبہ کچھ دیر بعد گیا اسامہ جا میرے ابو نو دوبارہ پیغام دے ابو نو کمی آ کے میری گل سن جائے اللہ جانے میرے بیٹے نو کی بن رہا اسامہ بن زید دوسری مرتبہ گئے آندے نے سونےو تواڈی بیٹی زینب نے دوجی مرتبہ بھیجیا اپنی بیٹی دی گل سن لو تواڈا نواسا بیمار ہے میرے پاک پیغمبر نے اوہی پیغام دتا آقا
فرماندے نے اسامہ جا میری بیٹی زینب نو میرا پیغام دے دے، نی میری یہ بیٹی ہے پتر دے دکھا بیماریاں پریشانیاں تے صبر کر، اللہ پاک نو ثواب دی امید رکھ۔ اے دوسری مرتبہ پیغام لے کے اسامہ سیدہ زینب دے کول آئے رضی اللہ تعالی عنہا، زینب نو کیا زینب تیرے ابو نے صبر دا درس دیتا ہے، حوصلہ تے صبر کر، اللہ پاک نو ثواب دی امید رکھ۔ سیدہ زینب نے اپنا بیٹا اپنا لال انج گود اندر پکڑے آئے، خدا دی قسم بچے نے ہچکی لئی، ماں کو گل برداشت نہیں ہوئی، حضرات کہن والی پاویں جویں دی لیکن گل چنگی کر گئی، میری طرف ویکھیا جے، اے پوت ہٹا تو نہیں لب دے، اے پوت ہٹا تو نہیں لب دے، تو لب دی پھر ہے بازار کڑے، اے سودا نقد وی لب دا نہیں، تو لب دی پھر ہے ادھار کڑے، پتر ہچکولے لے رہا۔ سیدہ زینب دی اکھاں چوں زاروں قطاراں سو جاری نے، اے ماں ماں کل اولاد دکھ کدی وی برداشت نہیں ہوندے، خدا دی قسم اولاداں نوں صدمہ آئے، ماں باپ تڑپ جاندے نے، ایک میم ماں والی، ایک میم محمد والی، ایک میم مکے والی، ایک میم مدینے والی، ایک میم موت والی، ایک میم محبت والی۔ اے جتنیاں میماں نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے، ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے۔ خدا راج زندہ نے قدر کرو، تر گئیاں دعاواں کریا کرو، اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں، اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں، ماں دے وانگو کنے درد ونڈونا ایویں بوواں کھٹ کے کنے آنا ہے، ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں، ماں دا لوگو ماں دا لوگو انت وچھوڑا سہنا ہے، پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے، میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں۔ حضرات ماں دی ممتا کی ہے، ماں دے دل اندر اولاد دا درد کیسا ہوندا ہے، ایک جھلک میری طرف ویکھیا جے، بیت اللہ دے امام حرمین شریف ہیں دے چیئرمین امام کعبہ شیخ عبد الرحمان سدیس حافظ اللہ تعالیٰ جب بھی زندہ نے اپنے خطبات اندر کئی وری گل سنائی، انٹرویو دے اندر بیان کردے نے، آندے نے لوکوں میری پانچ چھ سال دی عمر، ایک دن ساڈے کرے مہمان آئے، اور لاہور والے ہو رب دا واسطہ میری طرف ویکھو، امام کعبہ دی گل سنان لگا، بیت اللہ دے خطیب و امام دی گل سنان لگا، اپنی زبان نہ بیان کردے نے، آندے نے پانچ چھ سال دی عمر، ایک دن ساڈے کرے مہمان آئے، کھانا لگ گیا دسترخوان تے کھانا لگا ہے، مہمان کھانا کھان دی تیاری کردے پے نے، امام کعبہ عبد الرحمان سدے حافظ اللہ تعالیٰ فرمان دنے لوگو، پانچ سات سال دی عمر میں نو شرارت سجی، میں مٹی چکی بجری چکی روڑے چکے مٹی تے
بجری دا رگ پریا کھانے دے اوپر دسترخوان دے اوپر مٹی سٹ دتی ہے مہمان آندے نے پتر عبدالرحمن کیوں شرارتاں کری جانا ہے یار تو کھانا برباد کر دتا اے کیوں شرارتاں کری جانا ہے بڈھی ماں نو پتہ لگا اما جی نے عبدالرحمن دی باہ پھڑی کھچ کے سائڈ تے لے گئیاں وی عبدالرحمن پتر مہماناں دا کھانا برباد کر دتا اے کیوں شرارتاں کر کے بڈھی ماں نو تنگ کر رہے ہیں ماں نالے روئی جاندی نالے کہی جاندی وی عبدالرحمن پتر وی میرے شرارتی پتر اج میں تیریاں شرارتاں تو تنگ آ کے کہنی آ اللہ کرے رب تینو اپنے گھر بیت اللہ دا امام بنا لوے خدا دی قسم پتر شرارت کردا ماں بد دعا نہیں دیندی حضرات پتر دی شرارت تے ماں کہی جاندی ہے بے شرارتی پتر اللہ کرے رب تینو اپنے گھر بیت اللہ دا خطیب و امام بنا لوے حضرات اینو ماں کہیا جاندا ہے او پت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچے دکھ کدی سہندی نہیں لگن دیندی نہیں لوگو تتی ہوا ماوا جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں او پت گھر آ ماوا جدوں مر جاندیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے چا ماوا جدوں مر جاندیاں ماں دے منہ نکلی اللہ پاک نے حرفن حرفن قبول کر لیا اس لیے میں انانی میری او ماں بہنوں بیٹیوں اولاد لی ہمیشہ چنگے بول بولیا کرو پتہ نہیں کیڑا قبولیت دا وقت ہوندا ہے ماں دے منہ نکلی رب نے سن لئی وقت آیا تعلیم حاصل کیتی شیخ عبدالرحمن سدیس بیت اللہ دے خطیب و امام بن گئے جدو پہلے دن نماز پڑھی ماں سجدے اندر رو رو کے کہی جاندی اے میرے اللہ کیا ماواں دا اتنا اچا مرتبہ مقام بنایا ہی ماں دے منہ نکلیاں انج دیاں گلاں اللہ تو قبول کر لینا ہے لوکو زندہ نے قدر کرو تر گئیاں دعا کرو اللہ پاک آخرتیاں منزلہ آسان کرے میں ہن گل مکا دین لگا سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا ماں اولاد دے دکھڑے برداشت نہیں ہوئے پتر دی بیماری برداشت نہیں ہوئی تیجی مرتبہ بول کے آندیاں نے اسامہ تینو رب دا واسطہ میرے ابو کول تیسری مرتبہ جا جا کے کمی سونے ہو تواڈی بیٹی قسم دے کے کہہ رہی ہے تواڈی بیٹی رب دا واسطہ دے کے کہہ رہی ہے انکار نہ کرو اپنی بیٹی دی آ کے گل سنو اسامہ تیجی واری گئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آندے نے سنیو تواڈی بیٹی نے قسم دے کے کہیا ہے بیٹی دی گل سنو نواسے نو دیکھو میرے آقا اٹھ کے تر پے صحابہ کرام دی جماعت نال بیٹی دے کول آئے سیدہ زینب نے پہلی فرصت اپنا بیٹا چکیا اپنے ابو دی گود اندر دے دیتا نبی پاک نے اپنے نواسے نو بیٹی دے بیٹے نو گود اندر لے آئے تے بچے نے جدو ہچکولا لیا میرے مرشد پاک دی اکھاں ڈل پئیاں خدا دی قسم لوکو امام کائنات رون لگ پئے ایک صحابی اگے بڑھ کے میرے آقا دے کندھے انور تے ہاتھ رکھدا ہے آندا ہے سونیو تسی روندیاں نو چپ کران والے ہو اج آپ ہی روئی جاندے ہو اے محبوبہ تساں خود رون لگ پئے ہو جگاں دے پیر فرماندے نے صحابی ہو اکھاں دا رونا جائز ہے پٹنا نہیں چاہیدا اکھاں دا رونا جائز ماتم نہیں کرنا چاہیدا اکھاں دا رونا جائز واویلا نہیں کرنا چاہیدا جگاں دے پیر فرماندے نے صحابی ہو اے جذبہ شفقت دے آنسو نے ہر بندے دے دل دے اندر
ਹਮਦਰਦੀ ਹੁੰਦੀ ਏ, ਜਜ਼ਬਾ ਸ਼ਫਕਤ ਤੇ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਇਹ ਹਮਦਰਦੀ ਦੇ ਆਸੂ ਨੇ। ਇੰਜ ਦਾ ਰੋਣਾ ਜਾਇਜ਼ ਏ, ਮਾਤਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਉਧਰ ਬੱਚੇ ਨੇ ਆਖਰੀ ਹਿਚਕੀ ਲਈ, ਸ਼ਾਵਾਂ ਵਾਲੀ ਟੋਰ ਟੁੱਟ ਗਈ, ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਵੇਂਦੇ ਨੇ ਉੱਚੀ ਉੱਚੀ ਕਹੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਇੰਨਾ ਲਿਲਾਹਿ ਵਾ ਇੰਨਾ ਇਲੈਹਿ ਰਾਜਿਊਨ। ਇਸ ਜੱਗ ਵਿੱਚ ਬੰਦਿਆ ਪਰੌਣਾ ਏ, ਤੂੰ ਆਇਆ ਪਰੌਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣ ਪੈਂਦਾ ਏ। ਇਸ ਜੱਗ ਵਿੱਚ ਬੰਦਿਆ ਪਰੌਣਾ ਏ, ਤੂੰ ਆਇਆ ਪਰੌਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣ ਪੈਂਦਾ ਏ। ਇੱਥੇ ਕਿਸੇ ਵੀ ਨਹੀਂ ਪੱਕਾ ਡੇਰਾ ਲਾਇਆ, ਪਰੌਣ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ। ਕੰਧਾਂ ਦੇ ਕੇ ਤੈਨੂੰ ਤੋਰਨਾ ਜਹਾਨ ਨੇ, ਮਿੱਟੀ ਥੱਲੇ ਆਉਣਾ ਤੇਰੀ ਇਸ ਉੱਚੀ ਸ਼ਾਨ ਨੇ। ਤੇਰੇ ਅਮਲਾ ਮੈਂ ਰਹਿਣਾ ਏ ਬਕਾਇਆ, ਪਰੌਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ, ਪਰੌਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ। ਇਸ ਜੱਗ ਵਿੱਚ ਬੰਦਿਆ ਪਰੌਣਾ ਏ, ਤੂੰ ਆਇਆ ਪਾਕਿਸਤਾਨ ਅਲਾਮਾ ਸੈਯਦ ਸਤੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਕਵੀ, ਅਲਾਮਾ ਨਾ ਸੈਯਦ ਸਤੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਕਵੀ, ਸ਼ੇਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਮੌਲਾਨਾ ਯੂਸਫ ਪਸਰੂਰੀ ਸਾਹਿਬ, ਖਾਨਵਾਦਾ ਆਲੇ ਰਸੂਲ ਬਤਲੇ ਹੁਰੀਅਤ, ਮੁਨਾਜ਼ਰੇ ਇਸਲਾਮ ਤਰਜਮਾਨੇ ਮਸਲਕ ਅਹਲੇ ਹਦੀਸ, ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਸੈਯਦ ਸਿਫਤੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਕਵੀ ਹਾਫਿਜ਼ਹੁਲਲਾਹ ਤਾਲਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਚੁੱਕੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਹਜ਼ਰਤ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਫਾਜ਼ਲ ਨੌਜਵਾਨ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਉਮਰ ਫਾਰੂਕ ਸ਼ਾਕਰ ਸਾਹਿਬ ਹਾਫਿਜ਼ਹੁਲਲਾਹ ਤਾਲਾ ਉਹ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਚੁੱਕੇ ਨੇ। ਖਤੀਬ ਪਾਕਿਸਤਾਨ ਕਾਰੀ ਅਹਿਮਦ ਹਸਨ ਸਾਜਦ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਮਰਕਜ਼ੀ ਜਮੀਅਤ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਮਰਕਜ਼ੀ ਮੁਬੱਲਗ, ਬਸ ਮੈਂ ਹੁਣ ਜਾਣ ਛੱਡਣਾ ਤਾਂ ਅਸ਼ਬ ਉਧਾਰ ਕਰ ਲਈ। ਲਓ ਜੀ ਦੋ ਹਾਜੀ ਰਮਜ਼ਾਨ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਦੋ ਜੁਮਰੇ ਤੇਰੇ ਨਾਲ ਪੁੱਤਰ ਉਧਾਰ ਕਰ ਚੱਲਾਂ, 3 ਅਪ੍ਰੈਲ ਨੂੰ ਮਰਕਜ਼ ਬੈਤੁਲ ਮਾਮੂਰ, ਉੱਥੇ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਹੋਣਗੀਆਂ। ਆਹ ਦੋ ਜੁਮਲੇ ਸੁਣ ਲਓ ਜੀ, ਹਾਜੀ ਰਮਜ਼ਾਨ ਸਾਹਿਬ ਬੈਤੁਲ ਮਾਮੂਰ ਦੇ ਸਦਰ ਪਾਕ ਨਹੀਂ ਛੱਡੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਆਰਡਰ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਜੁਮਲੇ ਮੈਂ ਲਾਜ਼ਮੀ ਪੜ੍ਹਾਂਗਾ, ਬਾਕੀ ਰਹਿੰਦੇ ਨੇ ਤਾਂ ਰਹਿ ਜਾਣ। ਇਹ 2-3 ਜੁਮਲੇ ਬਸ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਵਾਲਦੇ ਮੁਹਤਰਮ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਇਦਰੀਸ ਅਤੀਕ ਨੈਬ ਅਮੀਰ ਮਰਕਜ਼ੀਆ ਵਿਹਾੜੀ ਹਾਫਿਜ਼ਹੁਲਲਾਹ ਤਾਲਾ, ਦੁਆ ਕਰੋ ਵਾਲਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅੱਲਾਹ ਤੰਦਰੁਸਤੀ ਵਾਲੀ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ। ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਜ਼ਰਾ ਅੰਦਾਜ਼ ਵੀ ਉਹਨਾਂ ਦਾ ਹੋ ਜਾਏ, ਅਤੇ ਅੰਦਾਜ਼ ਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਹੋਏ, ਅਕਸਰ ਉਹ ਸ਼ੇਰ ਪੜਿਆ ਕਰਦੇ ਨੇ, ਬਸ ਉਹ ਹੀ 2-3 ਸੁਣਾਉਣੇ ਨੇ। ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਕਿ ਉਹ ਜੁਮਲੇ ਲਾਜ਼ਮੀ ਸੁਣੋ, ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖੋ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ। ਹਰ ਬੰਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਵਸੀਅਤ ਕਰਦਾ ਹੈ, ਕੁਰਾਨ ਨੂੰ ਹਦੀਸ ਪਾ ਮੁਤਾਬਿਕ ਵਸੀਅਤ ਹੋਈ ਪੂਰੀ ਕਰੋ, ਜਿਹੜੀ ਕੁਰਾਨ ਨੂੰ ਹਦੀਸ ਦੇ ਖਿਲਾਫ ਹੈ ਅਸੀਂ ਵਸੀਅਤਾਂ ਪੂਰੀ ਕਰਨ ਦੀ ਕੋਈ ਲੋੜ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ, ਸਿਰਫ 2-3 ਜੁਮਲੇ ਲਓ ਜੀ। ਅਮੀਰ ਜਮਾਤ ਚੌਧਰੀ ਗੁਲਾਮ ਮੁਰਤਜ਼ਾ ਵੜੈ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਚੁੱਕੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਅਲਹਾਜ ਪ੍ਰੋਫੈਸਰ ਡਾਕਟਰ ਚੌਧਰੀ ਗੁਲਾਮ ਮੁਰਤਜ਼ਾ ਵੜੈ, ਆ ਜਾਓ ਜੀ, ਬਹਿ ਜਾਓ ਇੱਥੇ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਇਹ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਦੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਮੈਨੂੰ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨੇ ਪੈਣੇ। ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਬਹਿ ਜਾਓ, ਹੁਣ ਮੈਂ 2-3 ਜੁਮਲੇ ਸੁਣਾ ਦਾਂ ਫਰਮਾਇਸ਼ੀ ਅਮੀਰ ਸਾਹਿਬ। ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਮੇਰੀ ਤਰਫ ਰਹੇ, ਤਵੱਜੋ ਹੈ ਵੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਇਸਲਾਮ ਵਾਲੀ ਜਦੋਂ ਮੌਤ ਆਏ ਆਖਰੀ ਵਕਤ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਲਮਾ ਤੋਹੀਦ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਕਹਿ ਦਿਓ ਜ਼ਰਾ ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਲਸਾ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਹੋ ਰਿਹਾ, ਤੁਸੀਂ ਜਾਗਦੇ ਹੋ, ਬਹੁਗੇ ਫਜ਼ਰ ਤੱਕ? ਅੱਛਾ ਬਾਂਹ ਚੁੱਕ ਕੇ ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਮੇਰੇ ਜਮਾਤ ਦੇ ਹੀਰੇ ਤੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੂੰ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਫਜ਼ਰ ਤੱਕ ਬਹੁਗੇ? ਚਲੋ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਇੱਧਰ ਵੇਖਣਾ, ਵਸੀਅਤ ਕਰਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਵਾਰਸਾਂ ਨੂੰ, ਜਦੋਂ ਸੱਦ ਲਵੇ ਮੈਨੂੰ ਖੁਦਾ ਪਿਆਰੇ, ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ
کیتا رب تے رب دے رسول فرما پیارے تے والے صاحب فرمان دے نے جدوں میں تر جاواں نا مینوں نال آواز نہ رو نہ جے اچھی اچھی مینوں نال آواز نہ رو نہ جے نہ نوحہ تے بیل کپا پیارے بال توڑیو پٹیو مول نہیں منع کیتا ہے خیر الورا پیارے تے فرماندے نے پانی گرم کر کے مینو غسل دینا پانی گرم کر کے مینو غسل دینا پتے بیری دے کچھ رلا پیارے دیو غسل محمدی تے صبر کر کے آمینہ دلال فرمان دینے جڑا بندہ میت نو غسل دے وے کوئی میت دی راز والی گل ویکھے اگے ظاہر نہ کرے اے نبی پاک دی حدیث ہے ادھر اشارہ ہو رہے ہیں دیو غسل محمدی تے صبر کر کے کوئی راز دان میرا بھرا پیارے چٹے کپڑے ہون تے بہت اچھا چٹے کپڑے ہون تا بہت اچھا دینا کفن مینو پہنا پیارے وصیت کراں میں اپنے وارثانو وصیت کراں میں اپنے وارثانو جدوں سد لوے مینو خدا پیارے قبر میری کوئی نیک بندہ کھوتے قبر میری کوئی نیک بندہ پنج وقت کرے جو نماز ادا پیارے کچی قبر مسنون وچ تے دفن کر کے کچی قبر مسنون وچ دفن کر کے ثابت قدمی دی کرنا دعا پیارے تے فرماندے نے مینو دفن کر کے کماں نو لگ جانا مینو دفن کر کے اپنے اپنے کماں نو لگ جانا نا بیٹھنا پوڑی بچھا پیارے تیجا ساتا چالیا تے کل برسی تیجا ساتا چالیا تے کل برسی نہیں شرح دے وچ کوئی روا پیارے شیعت بدعت الہاد تقلید کولوں دامن شرک تو میرا صفا پیارے جدوں یاد آوے کتے یاد آوے پھر میری لاہور والیو جدوں یاد آوے کتے پھر میری جنت منگنا رب تو ہاتھ اٹھا پیارے جدوں یاد آوے کتے پھر میری کتے یاد آوے پھر میری جنت منگنا رب تو ہاتھ اٹھا پیارے فانی دنیا
دنیا چھوڑ ادریس عتیق آخر چلنا ہی سفر مکا پیارے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رب دے رسول فرما پیارے وصیت کرا میں اپنے وارثاں جدوں سد لوے مینو خدا پیارے ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہ پاک زندگی دے وے اسلام والی موت دے وے ایمان والی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین